اخراج. بدله‌ده سنین یئرین یوخدور. سازماندا سنین یئرین یوخدور. و خواهشیمیز ده بودور کی، بو پرونده‌لر کی آچیلیر، نتیجه‌سینی مردم بیلسینلر و بیلسینلر کی، هر کس دست‌درازی به بیت‌المال ائله‌سه، نتیجه‌سی بودور. و مجدد تأکید ائدیرم، حمایت ائله‌ییریک مدیریت شهریدن، شهرداردان. بیز تماماً اؤز وضاحتیمیز انجام وئرسک، اؤز جایگاهیمیزدا جلوگیری ائله‌سک، روزنه‌لری باغلاساق، بو نوبت به بعضی دستگاهلارا یئتیشمز کی، گله‌لر، ورود ائله‌یه‌لر و باعث بیر شئی، ذهنیت اولالار. بو موردلرده بیز بارها، بیز ورود ائله‌یندن بورا بیر شئی مطالبی دئمیشیک و سؤزلریمده ده سعی ائده‌جم حق و انصافی رعایت ائله‌یم. بو کی، بیر دنه مطلب گلیر قاباغا، کلیت مسئله‌نی آپاراق زیر سؤالا، بو واقعاً نه الله‌پسندیدیر، نه اخلاقی‌دیر، نه عرفی‌دیر. و عقل منطق ده بونو دئمیر. باخین، بیر دنه مجموعه‌ی بیش از 15000 نفری ده، مثلاً، بیر دنه اتفاقی دوشور، دوزدور، او دا گرک اولمویا. بیز قبول ائله‌میریک اونو دا. هئچ عنوان قبول ائله‌میریک. گرک اولمویا. افراد ضعیف‌النفس کی، او دا مدیران ارشددن اول دئییللر. بو دنه جاشوددور کی، مدیران ارشدی بیر دنه طویل، بیر دنه افرادلا بازخواست، مورد بازخواست اولمورلار. فقط ائله خدمت ارائه ائدیرلر شبانه‌روزی. واقعاً ده بیر جوردور. اونلارین ایچیندن، مثلاً، بئش-آلتی نفر، مثلاً، گله‌لر، دچار، مثلاً، ضعف اولالار، استفاده ائله‌یه‌لر، اختلاس ائله‌یه‌لر و آدلارین اسماً اوتانیرام گتیرم آغزیما، مثلاً، هئچ ناپسند، شنج‌آوردی بو قضیه. مثلاً، آدام بیر دنه پولی کی، مردم با زحمت فراوان گتیریرلر، پرداخت ائدیرلر. بیر نفر اونون دا گؤزو اولسا دا، او اصلاً شرفدن بویی نبرده است. واقعاً شرفدن بویی نبرده است. گرک بو ایشلری گؤره. و مهم‌تر از بونلارین هامیسیندان بو کی، بیر بئله خدمت کی، شهرده انجام تاپیبدی، اونلاری آپاراسین زیر سؤالا. بو مهم مسئله‌دیر. باعث شایعات اوخدا شهرده. عزیزلر، بؤیوکلر، رسانه‌لر، منیم عزیزلریم، بیز صاباحلارینا قیامتده جواب وئره‌جک تنها بیر کلمه کی دانیشیریق. گؤرورسونوز، اعضای شورا هامیسی اوتوروبلار بورادا. بلی، دونندن، او بیر گوندن، بیر هفته‌نین عرضینده نه قدر شایعات وار ایدی. دوز دئییل. عزیزلر، هامیمیز اوتورموشوق بورادا. داها آچمایام مسئله‌نی. هامیمیز اوتورموشوق بورادا. سینه‌میز ده قاباقدا، آماده خدمت. اصلیت موضوعنو بیز دئیک سؤالدیر. نییه مثلاً، من بورادا ائله بورادا ایسته‌ییرم، خواهش ائله‌یه‌جم. آقای شهردار محترم، آقای شورا و مدیران عزیز کی، شبانه‌روز زحمت چکیرلر. به توان چند گله‌جک قاباغا. باعث اولمایاجاق کی، بیزه شایعات، بیزیم